ڊسٽرڪٽ رپورٽر سانگهڙ محمود قائم خاني جي رپورٽ موجب ڊپٽي ڪمشنر سانگهڙ عمران الحسن خواجه پاران محرم الحرام جي انتظامن جو جائزو وٺڻ جي سلسلي ۾ ٽنڊو آدم جي مختلف امام بارگاهن جو دورو تفصيل موجب ڊپٽي ڪمشنر سانگهڙ عمران الحسن خواجه 7 محرم الحرام جي رات ٽنڊو آدم جي عزا خانه زهرا جو منشا تي پهچي اتي جاري عشري جي مجلس ۾ شرڪت ڪئي ان بعد ڊي سي سانگهڙ شهر جي مختلف امام بارگاهن عزا خانه زهرا حاجي شاهه امام بارگاهه سميت ٻين امام بارگاهن جو دورو ڪري سيڪيورٽي انتظامن جو جائزو ورتو ۽ ماتمي جلوسن جي روٽن جو پڻ جائزو وٺندي رهواسين ۽ امام بارگاهن جي بانيا کان معلومات ورتي ۽ امام بارگاهن تي مقرر سيڪيورٽي عملدارن ۽ رضاڪارن کان انتظامن بابت پڇا ڳاڇا ڪئي. ان موقعي تي هن چيو ته ضلعي انتظاميا پاران محرم الحرام جي حوالي سان صفائي سٿرائي ۽ بجلي جي فراهمي وارثن وارن قدمن سميت سخت حفاظتي انتظام ڪيا ويا آهن، ان سلسلي ۾ امام بارگاهن جي منتظمين کي گهرجي ته هو ضلعي انتظاميا ۽ سيڪيورٽي ادارن سان مڪمل تعاون ڪن ته جيئن بهتر کان بهتر انتظام ڪري سگهجن. ان موقعي تي assistant commissioner Tando Adam Hunain Tariq Shahani, D S P Tando Adam Muhammad Musa Abro, Shia Ulema council ضلع سانگهڙ جي سياسي ونگ جو سربراهه اڪبر حسين چغتائي، غلام محمد ساند، عاشق حسين ساند، رئيس قمبر علي مري ۽ عابد رسول هاشمي پڻ موجود هيا.